نظم چھ شاعری ہز اک زوردار صنف یمیک دامان سٹھا بسی چھو۔ شبیر ماگامی صاحب چھ کٲشر زبان ہند نوجوان شاعر یم چھ غزل تہ لیکھان تہ نظم تہ۔ ولیو یمن نش بوزو یہنز کینٛہہ صدروار نظم۔ پیش ہے کہ نظم سون لول پتھ کالج داستان آوار زون سیاہ رٲژ ہنزِ تنہائی منز کُن زوٚن بحث تصویر اسمانس اویزاں سٲنۍ جسم سٲنۍ روح پھٹمٕتۍ تارک کمہِ تام اسمان ؤسۍ پٮ۪تھ زمینس چھٔکرن آمٕتۍ وۄنۍ چھُنہٕ أچھن ہٕنزن رکھن منز سرٛیہ زِ خوابن ہٕنٛدۍ پچھن کرن ٹھہراو کوتُر یُس کرتام شیٚچھ ہٮ۪تھ سوزاو آوٕے نہٕ واپس سون لول زٕ آبہٕ جویہِ بیوٚن بیوٚن وتو دریاوس شرپان تہٕ دریاو یاربل مُشرِتھ بے پرواے صدرس پان آپران غٲب گژھان زٕ دل دۄن سیٖنن منز قٲد پنٕنۍ پنٕنۍ دگ للوان پھُچمژ ناوٕ بے سۄکھ دوٗرِ دوٗرِ أکسٕے گاٹھس اپارِ یپور کران پھُچمژ ناوٕ بے سۄکھ دوٗرِ دوٗرِ أکسٕے گاٹھس اپارِ یپور کران تھٔکِتھ ژھٕنِتھ بیٚیہِ واپس پننسٕے بٔٹھِس پٮ۪ٹھ ڈاف تراوان بیاکھ اکھ نظم امیُک عنوان چھُ دگہِ ہٕنزِ کوندِ منز راتھ کیُتھ درٛایہِ دگ سیٖنہٕ نٮ۪بر ننگہٕ نژنا کوٚرُن أچھن ہٕنٛدٮ۪ن ژانگٮ۪ن نِیَن ریٚہہ شعوٗرٕچ کِتاب کٔرٕن ورقہٕ ورقہٕ دلٕچ دُبراے بامبرییہِ أہرہارے لٲجِن یہِ زن تہٕ واولُن گرٛزان کمرٕکۍ دیوار ویسرییہِ تالوس لٔج تھتھراے بے شونٛک پٲٹھۍ آو پٔتھرِس لاینہٕ دگہِ لہر کھٔژ اسمان تارکن ہانییہِ وچھ زن تہٕ پھُٹمُت تُلہٕ کتُر اسمانس چھٔکرن آمُت زوٗنہِ لٔج أچھن زانڈ شیٖنہٕ ژادر آیس ولنہٕ مےٚ تہِ گوٚو وۄنۍ واراہ کال یہِ شِشُر پراٹان دامن یہِ پنُن اشوانہِ چھلان ناگ أچھن ہٕنٛدۍ ہوٚکھۍ تہٕ دادٮ۪ن گوٚو نہٕ دوا دل چھُ کران وۄنۍ پان پنُن پانے وٕڈروُن مگر آشن ہٕنٛز اکھ روٗس کٹا وُنہِ سونٛچہِ ونن منٛز سۄہ ماران ٹھہرییہِ دما لوٚتوے ووٚننم ونہٕ ہٲر رُہٕچ دگہِ ہٕنٛزِ تاوِ تلُن میژِ موٚر یہِ پنُن دگہِ ہٕنٛزِ کوندِ پَیُن تیُتھ منٕش تھُرُن یُس آسہِ دگٕے دگ أنٛدرٕ نٮ۪بر یس دادِچ ریٚہہ آسہِ رقس کران ہیٚرِ بۄن پانس دٲدِس چٲنِس بس یی چھُ دوا نَیہِ دود پیٚیہِ کانٛہہ ویتراوُن نَیہِ دگ کوٗری جسمس جانس وۄنۍ چھِ پیش اکھ پابند نظم امیُک عنوان چھُ مےٚ چھُ پھیران چون سُلہِ صبحٲے ییٚلہِ افتابہٕ کھسان یا راتس تارک زوٗن نپان لوٕ ہوٚت پوشا دامن چھُ دِنان یا پانژادر ہُمہِ بالہٕ وسان مےٚ چھُ پھیران چون وِگنٮ۪ن ہُنٛد ونوُن یام گژھان اسوٕنہِ ہُنٛجہِ بُلبُل باغ اژان دٔرۍ گنڈِ گنڈِ جانا وار گٮ۪وان پنہٕ پونٛپٕرۍ ہیٚرِ اسمٲنۍ نژان مےٚ چھُ پھیران چون تمہِ شہرٕچ شیٚچھ ییٚلہِ واو انان یتھ براندس پٮ۪ٹھ ییٚلہِ ژونٛگ دزان ییٚلہِ بُمبرس پوشِچ ماے گنان یا ژٲنٛگِس پونٛپُر گتھ چھُ کران مےٚ چھُ پھیران چون خوابن منٛز ییٚلہِ تِم پٔریہِ اسان وُٹھٕ کُمجارس کوسم چھِ ہران گۄنہٕ ماتھا لولٕکۍ شار لیکھان یا صحراون منٛز ناگ وُزان مےٚ چھُ پھیران چون رنٛگ واوٕچ تس کیٛاہ تام ونان موٚت أنٛدری زن بیٚیہِ ہن چھُ متان کلہٕ والا رِندن نالہٕ رٹان یا مس کھاسٮ۪ن چھس گراے لگان مےٚ چھُ پھیران چون بیاکھ اکھ مۄخصر نظم امیُک عنوان چھُ کربٕلۍ داستان جسمُک پتھ کُن روٗدمُت کرنز دگہِ ہٕنزِ کوندِ منٛز مژیومُت سُر پھوٚل تاپن ژٕہمٕژ گاسہٕ کرٕٹ وتن پکان یِمن نہٕ کانٛہہ منزِل نہ کانٛہہ اند شاہ کھالُن چشمن سٮ۪کھ زن ڈلان امہِ برونٛہہ کہِ زمیٖن شیرِ اول تہِ نٮ۪نگلاوِ روحس کھیٚیہِ اسمانُک پادر سٕہ سِریُک نارٕ علاوٕ دی خوٗنس دام امہِ برونٛہہ زِ وکھ نٔہناوِ آکھ پدٮ۪ن ہٕنٛدۍ مےٚ چھُ شرپُن چانٮ۪ن أچھن منٛز گنگرایَن چانٮ۪ن پننہِ وجوٗدٕچ دگ پُشرٕنۍ پکھن چانٮ۪ن لیٖکھِتھ تھاوٕنۍ پنٕنۍ یہِ کربٕلۍ داستان ژٕ بِلہِ بِچُر باغُک رازدار بہٕ ؤتھرٕ ؤتھرٕ گٲمٕژ تھرِ پٮ۪ٹھ پوشِچ ژھاے پنُن شعری کلام ٲسۍ پیش کران شبیر ماگامی۔ نظم چھ شاعری